अस्सलामुअलैकुम फ्रेंड्स, मैं हूं आपका होस्ट यूनिस खान और आज फिर से हाजिर हैं हम एक नए वीडियो के साथ जिसमें हम बात करने वाले हैं हिस्टोरिक जामिया मस्जिद शुपियां की और जानेंगे कुछ अहम बातें जो जुड़ी है इसकी तामीर के साथ। सो लेट्स स्टार्ट। हम अभी खड़े हैं जामिया मस्जिद शुपियां के पास, जिसको कि 1930 में बनाया गया था उस्ताद हबीबुल्ला ने, जो कि श्रीनगर से एक वुडवर्कर थे। وس جامعہ مسجد شپین اندر کھڑا یہ زانو یت زٹھن نش کہ تواریخ کیا روز جامعہ مسجد ہن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلاۃ و سلام علیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تہندی وسادت تھی یسن جامعہ مسجد تواریخ کیا گڈنتھ ہندوستان مز تریمس نمبرس پہ گڈنچ جامعہ مسجد دہلی جامعہ مسجد دم سری نگری جامعہ مسجد ترم شپین جامعہ مسجد شپینس علاقس اخ تاج اخ اس جامعہ مسجد یہ لکو بنم شپین اس زن یپ ساؤتھس مز سیس مت چاہے رجوری ثم سات عالم ثم سات بزرگ یم تم تموت بڑ ساتھ دودمت گورمنٹ یت مز ایڈ اوسمت کان مدد اوسمت یہ لکو بنومت پن کنوائے کنمت سن کنمت تیر کنمت یہ علاقن یہ جامعہ مسجد تھم تعمیر شپین کی اخ پہچان خاطر بیچ شپینس اخ ریزق اخ یم سی جامعہ مسجد پرووائڈ کران یہ اس فخر کہ اس شپینس بیشی جامع مسجد وہ گو یہ سانہ ست گھس یہ حفاظت واتن تر مجھے ون کوتاہی واریا کی وہ گو وپ مبارک یت مقامی جماعتس مقامی جماعتن دت پن پوسے یت کر ٹین پوشی یہ نو حض آز برو شیت وری پتہ ٹین پوشی گمت بیزن اس تھی فرش فروش وچان یا یہ الیکٹرک فٹنگ وچان یہ الیکٹرک فٹنگ یہ جامع مسجدس پن پوسے تو اس زن ڈی سی صاحب اس یت یہ حض یہ چودھری محمد یسین یا اے سی آر صاحب تمو کر بڑ محنت مشقت سمجھ تو جامعہ مسجد کت کن وہ گو لکن ہن امید یہ ہسا گھس اخ یونیورسٹی آن یت گھس اخ بڑ بار لائبریری آن تو مگر یت گھس آن انٹلیکچوئل انسان گھن آن سوچ سمجھ مگر بہت مبارک کران یم زن مقامی جماعتوں دوب آج برو ترے وری اس دمو پن پوسے ڈی سی صاحب تہ مانو نا کی تم ون پتہ تھی دیو سا گو پن پوسے تھی جمع کرو پنژہ پرسنٹ الحمد للہ اخ دمو پن مقامی جماعتوں شیت پرسنٹ وہ پرسنٹ دت باقیو اور مشکور تہند تہ باقی یہ حضرات Oh,
step.